ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بىز بۇ ھەقتە تۈركىيە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرەدە تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. دوكتور، ئالدىن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. سىزگە مەلۇم، مۇشۇ تۈرك دۇنياسى شەھەرلىك ھۆكۈمەتلەر بىرلىكى تەرىپىدىن مۇشۇ ئوسمانلى ھۆججەتلىرىدە شەرقىي تۈركىستان ناملىق بىر 581 بەتلىك بىر چوڭ ھەجىملىك بىر كىتاب نەشردىن چىققان بولدى. بۇنىڭدا نۇرغۇنلىغان شەرقىي تۈركىستانغا ئالاقىدار مەزمۇنلار، ھەر خىل ھۆججەتلەر ناھايىتى تەپسىلىي ھالەتتە چۈشەندۈرۈلگەنلىكى ئاخباراتلاردا بېرىلىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ ھەقتە بىراز سىزدىن مەلۇمات ئالسام، ئوسمانلى ئارخىپلىرىدا، ئوسمانلى ھۆججەتلىرىدە شەرقىي تۈركىستان نەدە ئىدى، قانداق ئىدى، مۇشۇ مەلۇماتلاردىن بىراز خەۋەر بەرگەن بولسىڭىز. ئەسلىندە بۇ ئوسمانلى دەۋلىتى، بولۇپمۇ ئوسمانلى پادىشاھلار مۇشۇ خەلىپە، مۇشۇ ستاتۇنى، مۇشۇ نامنى ئالغان. خوش. شۇڭلاشقا پۈتۈن مۇسۇلمان دەۋلەتلەرگە يا دا مۇسۇلمان جەمئىيەتلەرگە كۆڭۈل بۆلەتتى. ئەمما كۈچى يەتكىچە ئارىلىشالاتتى. خوش. ئەمما مۇشۇ ياقۇپبەگ دەۋلىتى قۇرۇلغاندىن كېيىن ياقۇپبەگ دەۋلىتى ئوسمانلى دەۋلىتىگە ئەلچى ئەۋېتىش بىلەنلا بۇ شەرقىي تۈركىستان بىلەن بۇ ئوسمانلى دەۋلەتلەرنىڭكى مۇناسىۋىتى باشلىغان. شۇنداقلا بۇ ئوسمانلى دەۋلىتىمۇ شەرقىي تۈركىستانغا ئادەملەرنى ئەۋەتكەن. خوش. شەرقىي تۈركىستاننىڭكى ئەھۋالىنى ئۆگىنىش، ياقۇپبەگنىڭكى سىياسىي ۋە سىياسىي قۇرۇلمىسى، قايسى دەۋلەتلەر بىلەن مۇناسىۋىتى بار، شۇنى ئۆگىنىش ئۈچۈنمۇ ئادەم ئەۋەتكەن. خوش. بۇ ئادەملەر شەرقىي تۈركىستانغا بارغاندىن كېيىن تەتقىقاتنى ئېلىپ بارىدۇ ۋە قايتاشتا بىر دوكلات يېزىپ كېلىدۇ. بۇ دوكلات ھازىر بىر كىتاب شەكلىندە بۈگۈنكى تۈركىيەنىڭكى تىلىغا تەرجىمە قىلىندى. يەنى قەشقەرىيە ۋە ئەتراپتىكى ئەھۋاللار دەپ مۇنداق بىر كىتاب. خوش. مىسالغا. ۋە يالغۇزلا بۇ ھۆكۈمەتلەرنىڭ ئارىسىدا ئەمەس، مىسالغا، شەرقىي تۈركىستاندىن، مۇشۇ قەشقەردىن، يەكەندىن، مۇشۇ ئاقسۇدىن، مۇشۇ ياقۇپبەگتىن ئەۋۋەلمۇ، مىسالغا، 1800لەرنىڭكى بېشىدىمۇ ئوسمانلى دەۋلەتلەرگە كېلىپ يەرلەشكەن ئۇيغۇرلار بار. خوش، خوش. مىسالغا، مۇشۇنداق ئارخىۋلاردا بىر قەشقەردىن چىققان بىر سائەتچى باركەن. سائەت رېمونت قىلىدىكەن. ئوسمانلى پادىشاھسىنىڭكى، ئابدۇلھەمىدنىڭكى بىر تېلېگراف بېرىدىغان ماشىنىسى بۇزۇلۇپ قاپتىكەن. خوش، خوش. بۇ ماشىنىسىنى تۈزىتىش ئۈچۈن مۇشۇ ئىستانبۇلدا تۇراقلىق، مۇشۇ قەشقەردىن كەلگەن سائەتچىغا مۇراجىئەت قىپتۇ. ئۇ سائەتچىمۇ رېمونت قىلىپ باقماپتىكەن بۇنداق نەرسىنى. شۇنداق بولسىمۇ، مەن بىر رېمونت قىلاي دەپ، ئاخىرى رېمونت قىپتۇ. خوش. مىسالغا، ئارخىۋدا مۇنداق مەلۇماتلارمۇ بار-دە. مۇشۇ ئىستانبۇلغا كېلىپ قالغان نۇرغۇن مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى بارلىقى. خوش. بۇرۇنمۇ مۇشۇ دەۋلەت ئارخىv قۇرۇمى دەيلى. مۇشۇ ئورگانى. دۆلەت ئارخىپ ئىدارىسى، ھە. ھە. دەۋلەت ئارخىۋ ئىدارىسىمۇ بۇرۇن ئوسمانلى ئارخىۋلاردا تۈركىستان يا دا باشقا بىر كىتاب بولسا، مۇشۇ ئوسمانلى ئارخىۋلاردا تاتارىستان ۋە تۈركىستان دەپ مۇنداق نېمە كىتابلارمۇ چىقارغان بۇرۇن. خوش. بۇ يەردىمۇ نۇرغۇن مەلۇماتلار بار ئەمدى، ئۇ يەردە شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك. مەيلى بۇ ئىقتىساد جەھەتتىن بولسۇن، مەيلى دىپلوماتىيە جەھەتتىن بولسۇن، مەيلى مۇشۇ تارىخىي ۋە دىنىي جەھەتتە بولسۇن. بۇلار، بۇ ھەققىندە نۇرغۇن مۇشۇ مەلۇماتلار بار. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوسمانلىنىڭكى ئاخىرقى ۋاقىتلىرى. بولۇپمۇ مۇشۇ 1900نىڭ بېشىدىن ئېتىبارەن مۇشۇ مەن شەرقىي تۈركىستانغىمۇ جىق ئادەم ئەۋەتكەن. خوش، خوش. بەزىلىرى مۇشۇ تۈركىيەنىڭكى ئىتتىھات تەرەققىي ھۆكۈمىتىنىڭ ئەۋەتكەن ئادەملىرى. بەزىلىرى مۇشۇ ھېلىقى ئۆزى مۇشۇ تۈرك خەلقىنى سەۋدالى بولغان، مىسالغا، ھېلىقى تۈركىستاننى ياخشى كۆرىدىغان خەقلەرمۇ بارغانلارمۇ بار. بۇلار بەزىلىرى ئوتتۇرا ئاسىياگە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا كىرگەنلەر بار. مىسالغا، ئاسىيادا بەش تۈرك دېگەن بىر كىتاب بار، مىسالغا. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى قەشقەردە، ئاتۇشتا مەكتەپ ئېچىپ يۈرگەن بۇ ئەھمەد ئىلكۇل بار، مىسالغا. بۇلار خوش، خوش. ئىتتىھاد تەرەققىي جەمئىيىتى ئەۋەتكەن. ئۇنىڭدىن باشقا بەزى تىجارەت ئىشلار بىلەن كېلىپ قالغانلار بار. ئۇلارنىڭكى يازغان نەرسىلىرى بار. بۇ بولسا مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى مانچۇر ۋالىيسى ياڭ زېڭشىننىڭكى خاتىرىلىرىدىمۇ يېزىقلىق بۇلار. ئوسمانلى دەۋلىتى، بولۇپمۇ مۇشۇ كېيىنكى 100 يىل ئىچىدە، ئوسمانلى دەۋلىتىنىڭ يىقىلىشىنىڭ كېيىنكى 100 يىل ئىچىدە شەرقىي تۈركىستان بىلەن بىر يېقىن مۇناسىۋىتى قۇرۇلغانلىقىنى نۇرغۇن مۇشۇ مەلۇماتلار بىلەن، مۇشۇ ئارخىۋدىكى ھۆججەتلەر بىلەن بۇنى ئىسپات قىلغىلى بولىدۇ ئەمدى. خوش، خوش. مۇشۇ 1873-يىلى ئوسمانلى سۇلتانى ئابدۇلئەزىز خان دەۋرىدە قەشقەرگە قورال-ياراغ ۋە ئوق-دورا، بىر پاراخوت نەرسە ئەۋەتكەنلىكى ۋە شۇنداقلا بۇ قورالنى قانداق ئىشلىتىش ھەققىدە ئەسكەرلەرنى تەربىيەلەش ئۈچۈن ئوفىتسېر ئەۋەتكەنلىكى توغرۇلۇقمۇ خەۋەر چىقتى، مەسىلەنگە. مۇشۇ ئىشنىڭكى ئالدى-كەينىنى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. توغرا، بۇ ياقۇپ بەگنىڭكى ئەلچىلىرى بۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن نۇرغۇن نەرسىلەردىن تەلەپ قىلىدۇ ئەمدى. بىرسى بولسا مۇشۇ قورال سېتىش، ئىككىنچى بولسا مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى بۇ ھاكىمىيەتنى ئوسمانلىنىڭكى بىر باشقۇرۇش تەركىبىنىڭ بىر قىسمى بولسا دەپ. ۋە شۇنداقلا ياقۇپ بەگمۇ ئەمىر دېگەن ئۇنۋاننى ئالسا دەپچۇ مۇنداق تەلەپلىرى بار. خوش، خوش، خوش. شۇڭا ئوسمانلى دەۋلىتى ئەمدى مۇسۇلمان توپراقنىڭكى ئەڭ يىراق، ئەڭ شەرقىي بىر مۇسۇلمان توپراقتىكىلەر بولغاچقا، بۇنىڭغا كۆڭۈل بۆلىدۇ. كۆڭۈل بۆلگەندىن كېيىن ھەم ئەسكىرىي، ھەم سىياسىي، ھەم ئىقتىسادنى چۈشىنىدىغان ئادەملەرنى ئەۋېتىدۇ بۇ يەرگە. خوش، خوش. شۇنىڭ بىر قىسمى بولسا مۇشۇ قوراللارنى قانداق ئىشلىتىشلەرنى ئۆگەتكەندەك، قالغان بەزىلىرى بۇنىڭ ئىقتىسادىنى قانداق ھەل قىلىش، قانداق بىر تىجارەت قىلىدىغاننىمۇ ئۆگىتىدۇ بۇ يەردە. ئەمما ياقۇپ بەگ دەۋلىتى ھەم ئىنگلىز بىلەن، ھەم ئەنگلىيە بىلەن، ھەم رۇسىيە بىلەن يېقىن مۇناسىۋەتنى قۇرۇشنى تىرىشقان، ھەم ئۇلاردىنمۇ قورال ئېلىۋاتقان. شۇنىڭغا بۇ ئوسمانلىنىڭكى ئەۋەتكەن ئادەملىرى، بەزىلىرى بۇ ئاخباراتنىڭ ئادەملىرى. بۇلار ئۇنىڭدىن كېيىن دوكلات يازىدۇ، بۇ ياقۇپ بەگ ھەممە ئادەم بىلەن ئويۇن ئويناۋاتىدۇ. ئەتىگۈن بۇ يەرنى ياخشى باشقۇرالمايدۇ. شۇنىڭغا بۇنىڭغا بىراز دىققەت قىلماق لازىم دەپ مۇنداق مەخپىي دوكلاتنىمۇ يازىدۇ. خوش، خوش، خوش. شۇڭلاشقا ھېلىقى ئاخىرى كەلگەن چاغدا ئوسمانلى دەۋلىتىمۇ بەك ئۇنى قۇتقۇزىمەن دەپ تىرىشمىدى. مىسال، ئەنگلىيە تىرىشىپ باقتى، يەنى ياقۇپ بەگ دەۋلىتىنى قۇتقۇزماق ئۈچۈن. رۇسلار بولدى، يوقىتىۋېتىڭلار بۇنى دەپ، شۇ زوزۇڭتاڭ، گېنېرال زوزۇڭتاڭغىمۇ ياردەم قىلغان ئەمدى. مۇشۇ مەيلى قورال جەھەتتىن، مەيلى مۇشۇ مەبلەغ جەھەتتىن. ئىنگلىزلەرمۇ تىرىشىپ، ئەنگلىيەمۇ تىرىشىپ باقتى، ئەمما ئۇ ھەل قىلالمىدى. مىسال، ئوسمانلى بەك تىرىشمىدى. خوش، خوش. چۈنكى ئوسمانلىنىڭكى بېشىدا ھەم ئەنگلىيە، ھەم رۇسىيەدەك ئىككى دۈشمەن بار. بۇ ئىككى دۈشمەن بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرغاندىن كېيىن، ئوسمانلى دەۋلىتىمۇ مۇشۇ ياقۇپ بەگنىڭ ئاخىرقى دەۋرلەردە بەك ياردەم قىلمىدى ۋە ئارىلاشمىدى. يەنى ئۇ دەۋلەتنىڭ يىقىلىپ كېتىشىگە ئەمدى كۆز قاراپ تۇردى دېسەك بولىدۇ ئەمدى. خوش، خوش. دوكتور، مۇشۇ ئالدىنقى كۈنى، 2-مارت يەنى بۇ تۈركىيە TRT 1دە گۈندەم ئۆتەسى پروگراممىسىنى پېلىن چىفت سۇنۇۋاتقان، ناھايىتى تۈركىيەدە كۆرۈرمەنلىرى ناھايىتى كۆپ بىر پروگرامما سىزگە مەلۇم. مۇشۇ پروگراممىدا سۇلتان ئابدۇلھەمىد خاننىڭكى نەۋرىسى ئورھان ئوسمان ئوغلى مۇشۇ پروگراممىغا، مۇشۇ 2-مارتتىكى ئالدىنقى كۈندىكى پروگراممىدا شۇ قاتناشتى. پروگراممىغا قاتنىشىپ، بۇ ئەمدى شۇ خانىدان ئائىلىسىدىن بىر كىشىدە ئەمدى بۈگۈن ئەمدى ھايات كىشىلەرنىڭ ئىچىدىن. مۇشۇ پروگراممىنىڭ ئىچىدە ئەمدى مۇشۇ ئورخان ئوسمان ئوغلى دېگەن كىشى مۇشۇ ئۆز ۋاقتىدا مۇشۇ خانىداننى سۆزلەپ كېلىپ، ئابدۇلكېرىم ئەپەندىنىڭكى، يەنى بۇمۇ سۇلتان ئابدۇلئەزىز خاننىڭكى نەۋرىسىكەن. ئۆز ۋاقتىدا مۇشۇ شەرقىي تۈركىستاندا بىر دۆلەت قۇرۇلۇشى ئۈچۈن ياپونىيەنىڭكى، بۇ كىم ئۇ ئىسمى ئىدى؟ مۇھسىن چاپان دېگەن بىر ئادەم بۇنى ياپونىيەنىڭ توكيوغا ئاپارغانلىقى، باشتا ھىندىستانغا بېرىپ، ئۇ يەردىن ئىنگلىز ئىستىخباراتىنىڭكى ئۇنىڭ كۆزىگە كىرىۋېلىپ، ئۇنىڭ كەينىدىن ئۇ يەردىن قايتىپ كېتىپ، ياپونىيە توكيوغا بېرىپ، توكيودا بىر مەزگىل تۇرغاندىن كېيىن، كېيىن نيۇ يوركقا قايتىپ بېرىپ، شۇ يەردە بىر 7-8 ئاي ئۆتكەندىن كېيىن، 9-10 ئاي دېدىمۇ؟ شۇ ئۆتكەندىن كېيىن شۇ يەردە مېھمانخانىدا، بىر مېھمانخانىدا ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى دېگەن بانا بىلەن ئۆلتۈرۈۋېتىلگەنلىكى ھەققىدە بىر گەپ قىلدى مۇشۇ يەردە. شەرقىي تۈركىستاندا ئەسلى دۆلەت قۇرماقچى، شۇنىڭ باشچىلىقىدا سەن پادىشاھنىڭ ئەۋلادى بولغاندىن كېيىن سەن شۇ يەردە قىلساڭ دەپ. مۇشۇ ۋەقەلىكنى بىراز ئېچىپ بەرگەن بولسىڭىز. بۇ 1930لارنىڭ بېشىدا ژاپونىيە مۇشۇ مانچۇرىيەنى، موڭغۇلىستاننى ۋە شەرقىي تۈركىستان دېگەندەك رايونلارغا ئۆزىنىڭكى تەسىرىنى يەتكۈزمەك ئۈچۈن تىرىشقان. خوش. ئەڭ باشتا مۇشۇ مانچۇرىيەدە مانچۇر دەۋلىتىنى قۇردى، مانچۇگو دېگەن. ئۇنىڭدىن كېيىن بۇ رۇسلار بىلەن كېلىشىپ، ئىچكى موڭغۇلىستان ژاپونىيەنىڭكى تەسىرىدە ۋە شۇنداقلا تاشقى موڭغۇلىستان رۇسلارنىڭ تەسىرىدە دەپ، بۇ سوۋېتلار ئىتتىپاقى بىلەن بۇ كېلىشىم قىلغان. ئەمدى بۇ رۇس، نېمە، ژاپونىيەنىڭكى مەقسىتى مۇشۇ مانچۇرىيەدىن كىرىپ، خىتاينى دا جەنۇبكە قوغلاپ، رۇسنى شىمالغا سىقىشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئوتتۇرا ئاسىياگىچە، يەنى شەرقىي تۈركىستان ئوتتۇرا ئاسىياگىچە مۇنداق يېيىلىپ، سوۋېتلار ئىتتىپاقىنى ئاۋۇ مۇھاسىرىگە ئېلىش. ھەم خىتاينى مۇشۇ موڭغۇلىستاندىن، شەرقىي تۈركىستاندىن ئېتىبارەن خىتاينى جەنۇب تەرەپكە سىقىشتۇرۇش. ۋە بۇ يەردە ئۇلارنىڭكى بىر پىلانى شۇ بولدى. ئوتتۇرا ئاسىيادا، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا بىر خانلىق قۇرايلى. بىر قاغانلىق قۇرايلى. بۇ قاغانلىقنىڭكى كىم لايىق دېگەن ۋاقتىدا، مۇشۇ ئوسمانلى پادىشاھسىنىڭ ئائىلىسىدىن بولسا مۇۋاپىق بولىدۇ. چۈنكى ئوسمانلى پادىشاھ ئوخشاشلا مۇشۇ خەلىپە بولغاچقا، مۇۋاپىق بولىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن ئومۇمىي رايونغا لىدەرلىك قىلالايدىغان بىر ئادەم تېخى يوق. خوش. شۇنىڭغا بۇنى ھىندىستاندىن تېپىپ ئەكېلىدۇ. ھىندىستاندىن تېپىپ ئەكەلگەندىن كېيىن ژاپونىيەدە بۇنى تەربىيەلەيدۇ. يەنى بىر دەۋلەتنىڭكى باشلىقى، پرېزىدېنتى يادا پادىشاھسى قانداق گەپ قىلىدۇ، قانداق پوزىتسىيەدە گەپ قىلىپ ۋە يا ئولتۇرىدۇ، قوپىدۇ دېگەندەك ئاشۇ نەرسىلەرنى ئۆگىتىدۇ. بۇلارنى ئۆگىتىپ بولغاندىن كېيىن، مۇشۇ خەلقئارانىمۇ بىر تونۇسۇن دەپ، مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتلەر قانداق بولىدۇ، قانداق بولمايدۇ دېگەننى ئۆگەنسۇن دەپ، كۆرسۇن دەپ، بۇنىڭدىن كېيىن بۇ بەزى دەۋلەتلەرنى زىيارەت قىلىدۇ. مۇشۇ جەرياندا بۇ رۇسىيە بۇنىڭ خەۋىرىنى ئالىدۇ، تۈركىيەمۇ بۇنىڭ خەۋىرىنى ئالىدۇ. چۈنكى تۈركىيە پادىشاھلارنى ھەممىنى قوغلىۋەتكەن. ئۇ پادىشاھ ئائىلىسىدىكى بىر ئادەمنىڭ ئەگەردە شەرقىي تۈركىستاندا بىر پادىشاھلىق قۇرسا، تۈركىيەگىمۇ بىر تەھدىت ياراتقان بولىدۇ. خوش، خوش. رۇسىيەمۇ شەرقىي تۈركىستاندا بىر دەۋلەت قۇرۇلۇپ قالسا، ئوتتۇرا ئاسىيادىكى قالغان قىرغىز، قازاق، ئۆزبەك، تاجىك دېگەندەك دەۋلەتلەرگىمۇ تەسىر يەتكۈزىدۇ. خوش، خوش. يەنى رۇسىيەگىمۇ جىق زىيان كېلىدۇ مۇشۇ خەۋپسىزلىك جەھەتتىن. شۇنىڭغا بۇ تۈركىيە بىلەن رۇسىيەنىڭ ئارىسىدا بىر دىپلوماسىي خەت يېزىشقا باشلايدۇ. بۇ قانداق بىر ئىش دەپ. رۇسلار جىقراق مەلۇماتقا ئىگە. شۇنىڭغا تۈركىيەگىمۇ بۇ مەلۇماتنى بېرىدۇ. مۇشۇنداق بىر دەۋلەت قۇرماقچى، بۇنىڭ ئارقىسىدا ژاپون بار، بەلكى ئەنگلىيەمۇ بار دېگەندەك مۇنداق بىر مىكى-مىكى گەپلەرنىمۇ قىلغان. شۇنىڭ بىلەن بۇ توكيوغا، نېمە، شۇنىڭغا بۇ نيۇ يوركقا بارغان ۋاقتىدا بىر مېھمانخانىدا ئەمدى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان شەكلىدە بىر ۋەقە بولىدۇ. ھازىرغىچە مۇشۇ ئامېرىكىنىڭكى ساقچى ئىدارىسىنىڭكى خۇلاسىسىگە قارىغان چاغدا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندەك كۆرۈنگەن، ئەمما يەنە گۇمانلىق بىر سۇيىقەست دەپ دېگەن ئەمدى. خىتاي ئۆلتۈرۈۋەتكەن بولۇشى مۇمكىن، چۈنكى ئاشۇ مېھمانخانىدىكى خادىملارنىڭ بىلدۈرۈشىچە، ئۇزاك دوۋىلى بىر كادىن شۇ، ئاشۇ قەۋەتتە، ئۆلتۈرۈلگەن قەۋەتتە دولىشىپ چىققانلىقىنى كۆرۈپتىكەن دېگەن نەرسىنى دېدى-دە، تۈنۈگۈن ئالدىنقى كۈنكى پروگراممىدا. ھازىر ئەمدى بىر قانچە گۇمان بار ئەمدى. بۇ پادىشاھلىقنى كىم ئىستىمەيدۇ؟ خوش. بىرسى رۇسىيە ئىستىمەيدۇ. ئىككىنچىسى بۇ تۈركىيە ئىستىمەيدۇ. خوش. ئۈچىنچىسى ئەمدى شەرقىي تۈركىستاندىكى ھۆكۈمەت يادا خىتاي ئىستىمەيدۇ. يەنى بۇنىڭ سۇيىقەستچىلەرنى مۇشۇ ئۈچ دەۋلەتتىن ئىزدەش لازىم ئەمدى. خوش. ئەمما ھازىرغىچە بۇ تېخى ئىزدەنگەن بىر ئەھۋال ئەمەس. بۇنىڭكى ئارخىۋلىرى مۇشۇ نيۇ يوركنىڭكى ساقچى ئىدارىسىنىڭكى نېمىدە بارمىش. ئۇلارنى يېڭىدىن ئاختۇرۇپ، يېڭىدىن بىر كۆرۈپ، شۇ ۋاقتىدىكى بەزى نېمىلەر، رەسىملەرمۇ باركەن، فوتوگراف. ئاشۇلارغا قاراپ بەلكى يېڭى بىر نەرسە تېپىلامدۇ، تېپىلمامدۇ، ئۇنىڭغا بىر قاراش لازىم ئەمدى. خوش. ھازىرچە مۇشۇ ئۈچ دۆلەتتىن گۇمان قىلغىلى بولىدۇ ئەمدى. خوش، دوكتور ئاباي، سىزمۇ بىراز قىستۇرۇپ ئۆتتىڭىز، ئۇ خانىدان ئائىلىسىدىكىلەر قوغلانغان ۋاقىتتى دەپ. ئاشۇ پروگراممىدىمۇ دېدى ئەمدى شۇ، مۇشۇ تۈركىيەنىڭكى 1924-يىلى 3-ئاينىڭ 3-كۈنى، يەنى 3 مارت كۈنى خەلىپىلىك ئەمەلدىن قالدۇرۇلۇپ، مۇشۇ ئوسمانلى ئائىلىسىگە تەۋە ھېچقانداق مەيلى ئايال كىشى بولسۇن، كىچىك بالا بولسۇن، ھەممىسى ۋەتەنداشلىقتىن چىقىرىلىپ، سۈرگۈن قىلىنىپتىكەن ئەمدى. بۇ ئېچىنىشلىق تارىخ ئەمدى بىزنىڭكى بىۋاسىتە شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، بىر ئۈممەتنىڭ، بىر مۇسۇلمانلارنىڭ چوڭ بىر ھېلىقى بېشىغا كەلگەن بىر ناھايىتى بىر ئېغىر بىر بۇرۇلۇش باسقۇچى بولغان بىر كۈن ئەمدى 3-ئاينىڭ 3-كۈنى. ئەمدى سىزچە مۇشۇنداق بىر ئوسمانلىدىن ئىبارەت دۇنياغا نەچچە يۈز يىللارچە ھۆكۈم سۈرگەن بىر دۆلەتنىڭكى خانىدانىغا ئائىت بولغان بىر نەچچە يۈز كىشىلىك كىشىلەرنى كىچىك بالىسىدىن تارتىپ ھەممىنى قويماي ۋەتەنداشلىقتىن چىقىرىپ قوغلىۋېتىشى، سۈرگۈنگە چىقىرىۋېتىشى شۇ ۋاقىتتىكى ھۆكۈمەتنىڭ، سىز ئەمدى بۇنى قانداق قارايسىز؟ تارىخىي كۆز بىلەن قارىغاندا، ھەقىقەتەن ئېچىنىشلىق ئەھۋالنى كۆرۈپتۇ ئەمدى بۇلار سۈرگۈندە. ئەمدى ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز دەرىجىدە بىر ئېچىنىشلىق ئەھۋاللارنى كۆرۈپ ئۆلەپتۇ ئەمدى نۇرغۇنلىرى. بۇ ئاتاتۈركنىڭكى باشلىۋەتكەن بۇ ئىستىقلال ھەرىكىتى بىر خەلىپىلىكنى يا دا بىر پادىشاھلىقنى قۇتقۇزماق ئەمەس، مۇشۇ تۈركىيەدە بىر زامانىۋى، مودېرن بىر دۆلەت قۇرۇشنىڭكى نىشانىدى. پادىشاھ ئائىلىسى ۋە پادىشاھلىقلار ئاجىزلىشىپ كەتكەن. ئەنگلىيەمۇ ئىستانبۇلنى ئىشغال قىلىپ، مۇشۇ پادىشاھنىمۇ ئۆزىگە كونترول قىلىۋالغان. خوش. كېيىن بىرازدىن كېيىن چىقىپ كېتىدىغۇ. شۇنداق بولسىمۇ، پادىشاھلىق ئەمدى مۇشۇ ئوسمانلىدىن قېلىپ قالغان، ئېشىپ قالغان مۇشۇ توپراقنى قۇتقۇزالايدىغان ھالدا ئەمەس، بۇ بىر. ئىككىنچىسى، بۇ پادىشاھمۇ تۈركىيەنى قۇتقۇزىدىغان يا دا ئوسمانلىغا قېلىپ قالغان توپراقنى قۇتقۇزىدىغان بىر پىكىر ۋە يا بىر گېنېرالمۇ كۆرۈنمىگەن، بولمىسا گېنېرال جىقتى. شۇنىڭ بىلەن بۇ گېنېراللارنىڭ ئارىسىدا مۇشۇ ئاتاتۈرك مۇشۇنداق بىر مىللىي دۆلەت، يەنى ئۇلۇس دۆلەت قۇرىمىز دەپ ئوتتۇرىغا چىقىپ ۋە جەڭگە باشلىدى. ئەنقەرەدە باشتا مەجلىس قۇردى. مەجلىس بىلەن دۆلەتنى، ھاكىمىيەتنى يۈرگۈزۈشكە تىرىشتى. ئەمدى بۇلارنىڭكى ئىدىيەسى ئوخشىمىغاندىن كېيىن، يەنى بۇ ئۇلۇس دۆلەت پادىشاھلىقنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭغا بۇ پادىشاھلىقنى ئالدۇرۇۋېتىش لازىم. ۋە بۇ پادىشاھلىقلار تۈركىيەدە قالسا، يەنە بىر جېدەل چىقىشنىڭ يا دا بىر مەسىلىنىڭ چىقىشىنىڭ سەۋەبى بولىدۇ دەپ بۇلارنى سىرتقا قوغلىغان. بۇنىڭ ئوخشايدىغان ئەھۋاللار كۆپ بار دۇنيادا. مىسالغا، بۇلغارىستاننىڭكى پادىشاھسىنىمۇ ھايدىۋەتكەن، مىسالغا. شۇنىڭدەك، ئۇ ۋاقتىدا مۇشۇنداق بىر مىللىي دۆلەت قۇرۇش، يەنى ئۇلۇس دۆلەت قۇرۇشنىڭ بىر ئېقىمى بار. ئۇلۇس دۆلەتنىڭكى بىر ئالاھىدىلىكى بۇنداق خانىدانلىقلارنى يا دا بۇ كاخانلىقلار يا دا پادىشاھلىقلارنى تۇغۇزمايدۇ ئەمدى. خوش. شۇ ۋاقتىدىكى مۇھىت شۇنداق. بۇ سىياسىي جەھەتتە دېگەندە. ئەخلاقىي جەھەتتىن دەيدىغان بولساق، ئۇلارنىڭكى تارتقان ئېچىنىشلىقلارمۇ بىر ئىنسانىي جەھەتتىن بۇ توغرا بولمايدۇ ئەمدى. خوش، خوش. پەقەت ئىنسان ئوغلى بۇ سىياسىي مەسىلىسىگە كەلگەن چاغدا ئاشۇنداق رەھىمسىز بولىدۇ ئەمدى سىياسەتنىڭ ئۆزى. خوش، خوش، خوش. سىياسەت ئەمدى ھېلىقى قانسىز بىر جەڭ ئەمدى. توغرا، توغرا. جەڭ بولسا قانلىق بىر سىياسەت ئەمدى. خوش. شۇنىڭغا ھېلىقى بەزى نەرسىلەرنى يا توغرا يا دا خاتا دېيىش بىراز تەس كېلىدۇ. چۈنكى توغرىلىق ۋە يا خاتالىق بىر جەمئىيەتنىڭ يا دا بىر مىللەتنىڭكى بىر كۆز، بىر قىممەت قارىشى. شۇڭلاشقا ھېلىقى توغرىلىق ۋە خاتالىقنى ئەمدى بىر قانچە ھېلىقى نۇقتىئى نەزەردىن سۆزلىمەك لازىم. مەسىلەن، ئەخلاقىي جەھەتتىن بۇ بولمايدۇ. خوش. مۇسۇلماندارچىلىقتىمۇ بۇ بولمايدۇ. ئەمما سىياسىي جەھەتتىن دېگەندە بۇ بولىدۇ، چۈنكى ئۇ ئاشۇ ۋاقتىدا ئاشۇنداق ئەمدى. خوش، خوش، خوش. ئەمدى بۇ يەنە بىر ئېچىنىشلىق ئەھۋال، ئەمدى ئەڭ ئاخىرقى خەلىپە ئابدۇلمىجىد بۇ پارىستا قالىدۇ. خوش. پارىستا قالغان ۋاقتىدا مۇشۇ مەيلى ئوسمانلى دەۋلىتىنىڭكى ھېلىقى باشقۇرۇش ئاستىدىكى مۇسۇلمانلار بولسۇن، مەيلى تۈركىيەنىڭكى تۈرك مۇسۇلمانلار بولسۇن، ئۇنىڭ يېنىدا جىق ئادەم يوقتى. يەنى ئۇنىڭ يېنىدىكى ئادەملەر كىملەر دېگەن ۋاقتىدا مۇشۇ پاكىستان تېخى ئايرىلىپ چىقمىغاندىن ئەۋۋەل مۇشۇ شىمالىي ھىندىستاننىڭ مۇسۇلمانلىرى، مۇشۇ ھېلىقى شىمالىي ئافرىكىنىڭكى مۇسۇلمانلىرى بار. خوش. بۇ ئەرەب مۇسۇلمانلار، تۈرك مۇسۇلمانلار ۋە يا مۇشۇ پەرس مۇسۇلمانلار ھېچبىرى يوقتى. ئۇنىڭغىمۇ ساھىب چىقمىدى. 1945تە بۇ ئاخىرقى خەلىپە ۋاپات بولىدۇ. خوش. ۋە بۇنىڭكى جانازىنى نەگە كۆمىمىز دەپمۇ يەر تاپالمىغان. توغرا. بۇ تېخىمۇ ئېچىنىشلىق. ئەمدى ئۇ ئۆز ۋاقتىدا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى بىر خەلىپىسىدى. ئەمما ئۇنىڭ ۋاپاتى بولۇپ بولغاندىن كېيىن مۇسۇلمانلارنى، يەنى ئاساس ھېلىقى سانى جىق ۋە كۈچلۈك مۇسۇلمانلار ئۇنىڭ يېنىدا ئەمەستى. خوش. توغرا. شۇنىڭ ئاخىرى شۇنىڭ بىلەن بۇنى سەئۇدى ئەرەبىستاندا كۆمەيلىمۇ، سۈرىيەدە كۆمەيلىمۇ دەپ ئۇلارمۇ تۈزۈكرەك يەر بەرمەي، شۇنداق بىر قىيىنچىلىق بىر ئەھۋال بولۇپ كەتتى. يەنى بۇ پادىشاھ ئائىلىسىنىڭكى ھەممە ئادەم قىينالدى، ئەمما ئەڭ ئاخىرقى خەلىپە، ئەڭ ئاخىرقى پادىشاھ، يەنى قوغلانغان پادىشاھنىڭكى ئاقىۋىتىمۇ شۇنداق ئېچىنىشلىق ئەمدى. توغرا. ئەمما ئۇ ۋاقتىدىكى سىياسەت ئاشۇنداقتى ئەمدى. ھازىرقى ھۆكۈمەت بولسا ئۇ مۇشۇ ئوسمانلى پادىشاھ ئائىلىسىدىكى ئادەملەرگىمۇ ئۇلارغا ئىقامەت بېرىپ، ئۇلارغا پاسپورت بېرىپ، ئۇلارنىڭكى بەزى، ھەممىسى ئەمەس، تۇرار جايلىرىنى بېرىپ، ئاشۇنداق قىلىپ كۆڭلىنى ئېلىۋاتىدۇ ئەمدى. بۇ بولسا ئەمدى شۇ ۋاقتىدىكى قىلغان بەزى خاتالارنىڭ بىر تولۇقلاش دەپ ئويلىساق بولىدۇ ئەمدى. خوش، خوش. خوش، دوكتور، ئەمدى تارىختىن كۈنىمىزگە قايتىپ كېلەيلى. ئەڭ ئاخىرقى بىر سوئالىمنى سوراي. خىتاي ئەمدى مۇشۇ قېتىم خىتاي ئارمىيەسى باش شتاب باشلىقى فاڭ فېڭخۇي دەيدۇ، تاجىكىستان، ئافغانىستانلار زىيارەتتە بولۇپ، بىر تۆت دۆلەت ئىتتىپاقى قۇرايلى دەپ، بۇ يەردە تېررورلۇققا قارشى تۇرۇش ئۈچۈن مۇشۇ دۆلەتلەردە زىيارەتتە بولدى. پاكىستان، ئافغانىستان، تاجىكىستان ۋە خىتايدىن ئىبارەت تۆت دۆلەت ئىتتىپاقى قۇرۇش. مۇشۇ ھەقتە توختالغان بولسىڭىز، بۇ مەقسىتى، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان بىلەن نېمىنى قىلماقچى؟ زاتەن خىتاينىڭ بۇ يەردە شاڭخەي ئىتتىپاقىدىن ئىبارەت بۇ شەرقىي تۈركىستانغا قارىتىلغان بىر ئىتتىپاق تۇرغان ئەھۋال ئاستىدا، يەنە خىتاي بۇنى كۈچەپ كېتىشنىڭ سەۋەبلىرى ھەققىدە. بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى ئەزاسى كۆپەيدى. ئىران كىردى، ھىندىستان، پاكىستانمۇ كىردى. ھەرقانداق تەشكىلاتتا باش بەك كۆپ بولۇپ كەتسە، ئىش ماڭمايدىغان بولىدۇ. يەنى بىزنىڭ بىر ماقال تەمسىل بىلەن، ئەگەر موللا كۆپ بولسا، قوي ھارام دېگەندەك. بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى فۇنكسىيەسىمۇ ئاجىزلاۋاتىدۇ. ھەمدە مۇشۇ ئۆزبېكىستاندا تېررورغا قارشى مۇنداق بىر تەشكىلاتى بولسىمۇ، ئۇ تەشكىلاتتا پۈتۈن مۇشۇ ئەزا بولغان دۆلەتلەرنىڭكى ئارمىيىسىنى بىر تۇتاش بىر جەڭگە يادا بىر ھەرىكەتكە سېلىشمۇ ئوڭاي كەلمەيۋاتىدۇ. خوش. بەزىلىرى ئۇنىپ، بەزىلىرى ئۇنىماي. مىسالغا، ئۆزبېكىستان بۇنىڭغىمۇ قىزىقمايدۇ، مىسالغا. پاكىستان ۋە ھىندىستاننىڭكى ئارىسىدىكى جېدەلدىن تۈپەيلى. خوش. ئۇلارمۇ بەك قىزىققىنى يوق. ئۇنىڭدىن باشقا، بۇ ئوتتۇرا ئاسىيادىكى خەتەرلىك ئەھۋاللار بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. خوش. ھەم مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى ئىقتىسادىنىڭكى كەينىگە چېكىلىپ كېتىشى. ئوتتۇرا ئاسىيادىكى بەزى دۆلەتلەرنىڭكى رەئىسلىرىنىڭكى يېشى چوڭ بولۇپ ۋە ئۇلارنىڭكى ئىزباسارلىرىنى بىر تۈزۈم بىلەن قوبۇل قىلىش ئەھۋالىمۇ، ئانداق بىر تۈزۈم يادا مېخانىزمىمۇ تېخى يوق. خوش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ دائىش دېگەن تەشكىلاتلار بار. بۇلار مىسالغا سۈرىيەدە يېڭىلىپ قالسا، بۇلار نەگە بارىدۇ؟ ئەڭ بوش يەر بولسا ئوتتۇرا ئاسىيا بولىدۇ شۇ. خوش، خوش. ھەمدە دائىشقا قېتىلغان قازاق، قىرغىز، ئۆزبەك، ئافغانىستان، ئۇيغۇرلار بار. بۇلارنىڭ ۋاسىتىسى بىلەنمۇ ئوتتۇرا ئاسىياغا كىرەلەيدۇ. خوش، خوش. ئەگەردە بۇ دائىشنى يېڭەلمىگەن تەقدىردىمۇ، دائىشنىڭكى خەرىتىگە قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە سىزغان. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيامۇ ئۇلارنىڭكى كېڭىيىدىغان دائىرىسىغا ھېساب بولىدۇ. ئەتىگۈن كۈچلىنىپ قالسا، يەنە مۇشۇ بۆلگە، مۇشۇ رايونغا يەنە كىرىدۇ. خوش. بۇ خەتەرلىكلەر، ئافغانىستاندا ياشانىۋاتقان خەتەرلىكلەر ۋە ئوتتۇرا ئاسىيادىكى ئەبەقى دېگەن ئىقتىسادىي ۋە سىياسىي مۇشۇ خەۋپسىزلىكتىن تۈپەيلى خوش. ئوتتۇرا ئاسىيادا بىر جىددىي بىر مەسىلىگە ئايلاندى. بۇنى ئەڭ باشتا بۇلتۇر رۇسىيە پرېزىدېنتى پۇتىننىڭكى بىر تىرىشچانلىقى بارتى. كېيىن مۇشۇ سۈرىيە مەسىلىسىدىن تۈپەيلى بۇنىڭغا بەك كۆڭۈل بۆلەلمەيۋاتىدۇ. يەنى تاجىكىستاندا بىر قانچە دەۋلەت بىلەن تەشكىل تاپقان بىر ئارمىيەنى قۇرايلى. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە دەۋلەت بىلەن تەشكىل تاپقان ئاخبارات تەشكىلاتىنى قۇرايلى دېگەندەك، ئاساسەن مۇشۇ ئافغانىستاندا مەيدانغا كېلىدىغان يادا مۇشۇ دائىشنىڭكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ۋە چېچەنىستانغا يېيىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇنداق بىر قوشۇن قۇرايلى دەپ پىلان قىلغان. بۇ ۋاقتىدىمۇ مۇشۇ بۇرۇنقى سوۋېتلەرگە باغلانغان دەۋلەتلەر تەرەپتىن قۇرغان بىر مۇستەقىل دەۋلەتلەرنىڭكى بىرلىكى دېگەن بىر تەشكىلات بار. ئاشۇ تەشكىلاتنىڭكى نامىدا بۇنى قۇرغان. ئەمدى خىتايمۇ بۇلتۇر مۇشۇ تېررورىزمگە قارشى بىر قانۇننى چىقاردى. ئۇ قانۇندىمۇ زۆرۈر ۋاقتىدا مۇشۇ چەت ئەلگىمۇ ئارمىيە ئەۋەتەلەيمىز دېگەن بىر ماددىسى بار. خوش، خوش. دېمەككى، بۇنىڭدىن كېيىن خىتايمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىياگە ئارمىيە ئەۋەتەلەيدۇ دېگەن گەپ. يەنى بۇ خىتايمۇ مۇشۇ خەتەرلىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن خوش. ئۆزىنىڭكى يېقىن بولغان دەۋلەتلەر بىلەن يادا ئۆزىگە بېقىنغان، يادا ئىقتىسادىي كۈچى بىلەن ئۆزىگە تارتىۋالغان دەۋلەتلەر بىلەنمۇ بىرلىكتە مۇشۇنداق بىر قوشۇنلارنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. چۈنكى ئەگەردە شەرقىي تۈركىستاندا يادا ئوتتۇرا ئاسىيادا بىر تىنچلىقسىز، ئىستىقرارسىزلىق بىر ئەھۋال چىقىپ قالسا، خىتاينىڭ 21-ئەسىرنىڭكى ئەڭ چوڭ ئىستراتېگىيە پىلانى، يەنى يېڭى يىپەك يولى بۇ ئەمەلدىن چىقىپ كېتىدۇ. توغرا. ئەمەلىيلەشەلمەيدۇ. توغرا، توغرا. بۇ ئەگەردە ئەمەلىيلىشەلمىگەن تەقدىردە خىتاي جاھانگىر دەۋلەتنىڭ بولۇشىمۇ تەس بولىدۇ. خوش، خوش. شۇنىڭ ئوتتۇرا ئاسىيا ۋە شەرقىي تۈركىستاننىڭ تىنچلىقى خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. شۇنىڭغا خەلقئارانىڭكى بەزى قانۇنلىرىغىمۇ قارىماي، ھەمدە ئۆزىنىڭكى تاشقى سىياسەتنىڭكى ئاساس پىرىنسىپى بولغان باشقا دەۋلەتلەرنىڭكى ئىچكى ئىشلىرىغا ئارىلاشمايمىز دېگەن پىرىنسىپىگىمۇ قارىماي، ھازىر بەزى دەۋلەتلەر بىلەن مۇشۇنداق ئارمىيە كۈچىنى يادا ئاخبارات كۈچىنى شەكىللەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. دېمەك، خىتاي ئۈچۈن ئوتتۇرا ئاسىيانىڭ خەۋپسىزلىكى ناھايىتى نازۇك ۋە ناھايىتى مۇھىم بىر مەسىلە دەپ كۆرۈۋاتىدۇ دەپ دېسەك بولىدۇ. توغرا، توغرا. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز ھەممە ماۋزۇلارنى. رەھمەت سىزگە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئاللا ئامانەت. ئاللا ئامانەت.